جاب جوړولو د پردا هغه شروع دی کنه دا اسکیپ بٹن مو وای ګوره پی 1 دی پی 2 دی پی 3 دی نشته پکې کنه نو بیا اسکیپ بٹن مو وای چې اسکیپ وای دلته مارا شو ډیټا را لګنا ډیټا را لا دا به انټر کې انټر دی کو راګه جاب جاب به انټر کې ٹھیک تے جیسے شے دی جاب سلیکشن جاب بس سلیکٹ کے لاڑ بس لسٹ دا اوتلا دے گا نا تب لسٹ لاڑ تے لسٹ لاڑے اگر نہ پس شے دی ز جاب 6 والا ور کو ما جاب 6 راوے دا میں سلیکٹ کو انٹر سو اس گورا کا بڑا 6 نو کتا نہ نو دا با چے دے گا نا نو پدے جاب کے بعد کوآرڈینیٹ جگہ کی گئی پدے کے بعد جگہ کی گئی اسکول کی گئی جب پدے ایرو بعد نسکت آ رہا تھے جب علیس چلا تھے تو پھر یہ سیکھ تھے کہنا انٹر دے کہاں انٹر دے کو بیا انٹر کہاں اس کا جاب جوڑ سے